ودلنا وراي ساق وراي هارون وراي الجيلة الله يبلا تلا وابترس قطاس أتكاتي فواتي ولا قبر سو أبترس مرك هوش وساس وسقطها نكنينا إنه وحن وادي إياه دورت ولا أوعي أنت تك ما قم بعد الأوجي بيويل سنت هو يدي أهويل إيه دو طه الماء قبر أي شيء ساق حسيتي كدي من وحي كانت يعني المجال دي يشوفين واحد هذا قبر أنا إسيه إير مرك يشوف تو واحد هذا جور يسين سكوك هيدر وعلى سكوك ضري قبر إياه دوشن بلاد أورا بقبر دي دلين يعني سجل ولد دلي من ولالك على قاضي مال بيكو عسان نسيب إلهي ديك أيك الروك دقيا وعلى وأك الروك أيك دو دوين مالش أيك سو عسان سرتو إذا نيك بتعتلا ها بعشرة جي أو الكشفي نيك سيدي وعلى وهاي أنا ورشة الوقت كدي نيك وحل ولا حري كدي من المكتبة دكتبة مقبل بحنا نا مقبل القاضي نيك رحفان بالوسو داي مركو لبيها بين شو جايبين استحدي ولا وعي مجال إن الورح إلى ليا لدوني وبحصدين قارس كدعين قارس إن مده دجناين سيدي سلا قارس أنت دجناين رأيك إن شارب يكو عاين كدي واقصو تين نيروبي إمادة مرك نيروبي وحشر أوكي على قفك أتجرني سيد بتكلم كل صوت هيدا كان كله نين كنا مرك قارشو هرو مدام قارس شارب كسو عاين دكتور كاسي وهرج تك تجا وحكي هاللايان أو أدو صوب بندقية نك أسي حوي هسا يجود يهرع ود لي أرتن نين كان أدار كيسان نين كان نين عادي ما تغنى معه dadka Soomaali wax ku leeyeen ninkan jiban go'lo shaqeysta ee wuxuu ganacsadaa jirka aadamaha waxyaalo tira badan xoga badan baa ninkan ayaa ka soo baxayo ninkan marka la fiiriyo daada uu jiray yarideeda iyo inta qof aad oo maraya marka la fiiriyo de qof sameeyay oo aadamaha waa yar yahay daadiisa iyo inta uu sameeyay marka la fiiriyo ficil wax isku dhow ma taqaanay ma hadaan umada la qabanna inta inta daran buu ma taqaanay uu sameeynaa bal aan saaxiibkay ma had wax ka weydiiyo ninkan isaga ah iyo reejig jiga iyo waxyaabihii ay ka sheegeen gabadhiisa hore qaabka uu ku dilay iyo howlo kale oo tira badan bidanu aad baad u mahadsan tahay ninkan horta waa nin dilaa ah sida ay dadka reejig jiga ama dadka yaqaana ee deegaanka Soomaalida ku sugnaa ay hadda noo soo tabinayaan noo sheegayaan marka ninkaas waxa la dhahay horta waa nin aad u lafweyn oo intuu qof bila aadana xoog leh ninkan xoog leh sida la sheegayna da ahaan nin hadda saa u sii weyn ma aha balse ninku waa nin dilaa ah hadii aan ka bilowno horta ninka laba xaas buu soo guursaday midda koobaad laba ilmood ayay u dhashay kadibna markii laakiin ninku aad dilaa u yahay dadkii dhalay kaba dhaaba ka furtay وين يقول هذا مراكش ما يقشى أفر بعض مراكش كتب ها وين تريتي قال يدك آهي كذب جوار برضو طري ابتلي وده وهو يدي إنت يوت عرضه صامح ما عيد ها جوار عرضه لها واسير تيجي حبت نوسو الشيء هيا هذا وين الشيء هيا مرقو حالا ده هاي جوار دي أيضا شم بلو جو تقولي بقول روع يدري مرقو دري هذا نام سيد هذا وجوار ده نودي لي بوريس يكبر هذا ولا يي أوكل ودل وشر شري وشر شري مر وكان دجا وصلت وصلت سيدي هيل كسواركي يودوري وحكو دوار ده هي رجل بهلك وين كرب كأركان دجا خاص حكو دوار كده من لما يتوبيان ويا داي أيه بس سي قاضي أو بتشج كسي قاضي جامعة جيجا جي كلاش هذا مال أبانا حلك سكوت دوري بالي أو دمبين لمح أمان كمركي جبر إلى وعي دت كدرس كأيه شكي dadkii markay shikiyeen laabaha amaanka la wargeliyay baaritaan baa la sameeyay asagana waa la qabtay ugu dambeyna wuu qirtay gabadhii meeshii ku xabaalnayd dadkii geeyay gabadhiina markii waa si fiican loo duugay marka ninka hadda lix qof hadda maraya maadaama goris uur ay ahayd ahay warisna uur baa ayana maqlayay afar waaweyn iyo laba yar lix baad ninka maraya lix baa maraya inta waliba xogta rajijiga waxay noogu dareen ninkan in uu qolo ayagana Itoobiyaana uu laayay koo waru sheegay oo guri degana guri ka degana waxa xubta reer jigjiga ay soo tabeen hayaan waxa la leeyahay reer Itoobiyaana oo guri degan oo daris ahaayeen ayagana nag buu dhay uu laayay laakiin tirsigooda wax og ma jiro guri asaga ahaana xoog bay ku qabsadeen qoyskiisa oo deganaan jireen qayb ayaga degana qaybna kiru oo haadatay kireysan jireen horta ninkan waa nin cuqoodi saato waa nin kiila laakiin ninkan waxa la aabihi waa nin wadaad ah miskiin ah gaarilay ah oo aan dhib badnayn
ما كتبت دوام السجى يا محمد هيدا لي أنت بدل نيو دنك رجيجي ويا هوي أنت بدل موت ويك رغم كارو حن غضبه محمد هذا محمد هرتوا حتى ميسي في الجيل كرنو إلهي بكرنا يروح عايته لكن دك إرايا فربنا بينجو سوشيال هي لكن مرة بنا أنت كشم بارون ها صح مرجع نيجي نروح على ليه هاي مركي لحري ولا قبتي ولا ياشي حتى بمقالك نكين كوريات الكيسي يا وح خلدي هذا وين سيد وقف كده بلا وحال راع شرعي وحوي إلا مري ولا يالبا اسكو ما ذي نيجي ديك بالك قط بارون مركي دك إسحال مريان ماشي ولي بقى سوي كجرا برسهم قوة الدولة دي تنبع وحائماتي مصرف أحمد عمر تي عبدي إلي بنا تي وراهي أدي على كل حاصر إنك حبسك وقصوا بحي وبناكو إمارة كدي بنوان كان هذا وصح على دلك كينيا هذا هو يوريس يلا بدك قبل هذا عيد الشيء جور جور عجر جر مركا دتكو وحي سويدين هيا دتكو بإسلجرين وين استرجرين نيكا سببتهم حيث هاي تدكا او اجر جار هاي حبنا او دقو قوين هاي هادان او حالي سويدين هاي سببتها نيكا دتكا هكعي ان او لايو محايتا صح دتكو سويدين هاي دي امو جرى حالون ان مركا او واحان نيكا مرمركو دعا او قطسين داكي مدلو دتكي اغان محايلي هين وحانون ادكو اقنه مجر هاي العادي او كل يوم اسكاش قيسونا في عمبوه هاي مركا كل وان قبكلا أورباني وأنا كان كل عدد هاي سلسلة هذا الشيء جاي مركا وحلينا هاي هرتا أنت لما تقول لي إلى هؤلاء حارستو ومضى صوم علينا نيكن وحب هيا هاي حديبة حدا لا قبطه وقعنت الورديو نيكا أنا حتى حبسي آل جرين إن أصلنا مطلع قبطه للديلو الله ترجعه ساسا قوها بوم لكن هدي الأخر نيكن أما حبس دائما مرديها حلايا صباح سام بطل عفيس بوها طبعا إنه عفيس كلاه حبس يوم كبحصا دعك ما برضه نيكو وين عدو آه وليان صومالي أسوق لأنه قارك أريك لا يجفت يوتيوب ليش وين الداهر على سوق كوميديا نيكا كما يسهل صح قد كسوا مالي دوي سويدي كما يسهل جو كما دي هم عالي سببتا عينما كأوه دوايين بالي سويدي تدبا وحيديهن نيكا وحيل نجري المينيت ميوها كجراء وحاسو كجراء ايقا لغوته مي ايقا لغوته مي سببتا بلو حاليلي نيكا ايوه دلايين يوتيوب لياش ووينا نيكا شقا وشقا لو دلو جيران كأولا شقيسان عيام قدرة كو وضادكو اي سويدين هيا مركز صار وده هذا لفت شكي بقولي وايو دايرو أنو نهايو سلانتي مالي أبو خالد. إفتيشن منحة أو خام بارا أو خام بارني جري إسمه فاني جري. ما جرت. إسلامه ماله حقوق ورصدة. محكمة ضبطت. نيكا كمون صاحب. ها. كمون صاحب هذا. حتى أنا قاعد لو ما هي نيكاس. ولي دولة كينيا ويكونها جبتة وهذه النساء. وحنا لنا نيكاس قفك أركا. فرت وحلاه أهل أما قبيل أما قبيلة نكاني كتاعي كرم جرو هدي كتاع غيرته أضرب يا قاشان أظن غطوا لمد بات لمد بات الدنيا خير الله وضوء ها الدنيا خير الله لمد بات بروح على إنك إلهي ها أمضى الصومالية كسو قبته سيد أقول وحن إلهي كبرينا إنه كقعد سوق سيدك دك وما صنت هاي دوا ديال أنت صار مقارنة كسو أفميرنا ويحلو كسو كرر كم كدا وانت مخلو ذاك صحيح بدك